ዳግማይ ሰላምተና ይብዛሕኩም ከመይ ትሓድሩ ዝኸበርኩም ሰማዕትና ዜና እንሆ ብቐዳምነት ኣርእስተ ዜና ሚኒስተር ዞባዊ ምሕዳር ኣብ ትግባር ዝተመሓየሸ ክራይ ንዘይ መንበሪ ዘገልግል ኣባይቲ ዝምልከት መግለፂ ሂቡ ዲጋ ጋሕቴላይ ምንጭ ዝሰተማይ ከተማ ባፅዕን ኣብቲ ከባቢ ዝሰላሰል ልምዓታዊ መደባትን ከም እተውሑ ዝተሓቢሩ ምርግጋፅ ኣካላውን ኣእምራውን ምዕባለ ዜጋታት ሓላፍነት ኩሉ ኣካል ሕብረተሰብ ምዃኑ ተገሊጹ ብሰንኪ ዘመናዊ ስርዓተ ኣነባብራ ደቂ ሰብ ልዕሊ 1 ሚልዮን ዓይነት ህወታውያን ክፀንቱ ከም ዝኽእሉ ተገሊጹ ሚኒስተር ዞባዊ ምሕዳር ኣቶ ወልደንኪኤል ኣብርሃ ካብ 6ዱሽተን ዞባታት ኤርትራ ንዝመፁ ሓለፍቲ ምምሕዳርን ፋይናንስን ከምኡውን ጨናፍር ምምሕዳር ክራይ ኣባይቲ ንትግባረ ዝተመሓየሸ ዋጋ ክራይ ንዘይ መንበሪ ዘገልግል ናይ መንግስትን ብሕትን ኣባይቲ ዝምልከት መግለፂ ኣብ ኣስመራ ሂቡ መንግስቲ ካብ ፅባሕ ናፅነታት ሒዙ መነባብሮ ዜጋታት ንምምሕያሽን ማሕበራዊ ፍትሒ ንምንጋስን ብኩሉ ዓቕሙ ክሰርሕ ከም ዝፀንሐ እንትኾነ ግን እቲ ዝተበጋገሰ ዕዮ ብዝተፈላለየ ምክንያት ክኩልፍ ምፅንሑ ዝገለፀ ሚኒስትር ወልደንክኤል ብፍላይ ዋጋ ክራይ ኣባይቲ ኣብ መነባብሮ ፀቕጢ ክፈጥር ስለ ዝተረኣየ መንግስቲ ነቲ ኩነታት እተፅንዕ ኮሚቴ ብምቋም ስጉምቲ ክወስድ ከም ጀመረ ኣብሪሁ ምምሕያሽ ዋጋታት ክራይ ኣባይቲ ኣካል ናይቲ መነባብሮ ዜጋታት ንምምሕያሽ ዝካየድ ዘሎ ፃዕሪ ምዃኑ ዝሓበረ ሚኒስትር ወልደንክኤል ኣብዚ ሓድሽ ኣቲነዮ ዘለና ናይ ሰላም መድረኽ ደረጃ ብደረጃ ዝትግበር ንመነባብሮ ህዝቢ ብእወታ ዝፀሉ መደባት ተታሒዙ ንትግባረ ተበጋጊሱ ከም ዘሎ ገሊፆም እዚ ኣብ ዋጋታት ንዘይ መንበሪ ዘገልግል ኣባይቲ ተገይሩ ዘሎ ምምሕያሽ ናይ መወዳእታ ርትዓዊ ምጉዳል ኣይኮነን ዝበለ ሚኒስተር ዞባዊ ምሕዳር በብደረጅኡ እናተገምገመን መፅናዕትታት እናተካየደን ኣብ መጻኢ ካብኡ ዝትሕተሉ ኩነታት ንምፍጣር ከም ዝስራሕ ኣረጋጊፆ ተሳተፍቲ ብወገኖም ኣብቲ ንምምሕያሽ ክራይ ንዘይ መንበሪ ዘገልግል ኣባይቲ ዝወፀ መግለፂ ዘለዎም ርእቶን ሓሳባትን ብምልዋጥ ብመሰረቲ ወፂኡ ዘሎ መደብ ዝምላእ ቅጥዕታት ተዳልዩ ንዝምልከቶም ኣካላት ክዕደል ምዃኑ ገሊፀ እቲ ካብ ሓደ ሰነ 2019 ተግባራዊ ዝኸውን ዝተመሓየሸ መምርሒ ክፍሊት ክራይ ንዘይ መንበሪ ዘገልግል ናይ ውልቅን መንግስትን ኣባይቲ ሚኒስትሪ ዞባዊ ምሕዳር ነቲ ብተኻረይትን ኣካራይትን ክቕርብ ዝፀንሐ ጥርዓናትን ርእቶን ምስ ዝምልከቶም ኣካላት መንግስቲ ድሕሪ ምድህሳስ ዝተወሰነ ኮይኑ ካብቲ ዝፀንሖ በብዘኑ ካብ 50 ሚእታዊት ክሳብ 20 ሚእታዊት ጎዲሉ ኣሎ ዲጋ ጋሕቴላይ ምንጪ ዝሰተ ፅሩይ ማይ ከተማ ባፅዕን ኣብቲ ከባቢ ዝካየድ ልምዓታዊ መደባትን ከም እተውሕስ ተገይራ ትህነፅ ከም ዘላ ተሓቢሩ ነቲ ስራሕ ዝከታተል ዘሎ ክኢላ ምህንድስና ዳንኤል ተኸስተ ነቲ ዲጋን በፂሕዎ ዘሎ ደረጃ ንምዕዛብ ካብ ዞባ ማእከል ምእዞብ ዕዳጋ ሓሙስ ንዝመፁ ልዕሊ 100 ዑደተኛታት ኣብ ዝሃቦ መግለፂ እዛ ብዘመናውን ዘተኣማምንን ኣገባብ ትህነፅ ዘላ ዲጋ ካብተን ንውሽጣዊ ናይ ምግባር ዓቕሚ ዘርእያ ዓበይቲ እስትራቴጃውያን ዲጋታት ምዃና ገሊፁ እቶም ካብ ከባቢታት እምበጋልያኖ ሓዝሓዝ ማያፍራስን ቪያ ጅዳን ዝተዋፅኡ ወከልቲ ህዝቢ ብወገኖም ህንፀት እቲ ዲጋ ምርኣያ ፅንዓትን ባህጊ ልምዓትን ኮይኑ ከም ዝርከብዎ ብምግላፅ ኣብቲ ዕማም ንዝተዋፈሩ ኣባላት ኩባንያ ህንፀትን ልምዓትን ቀይሕ ባሕርን ካልኦት ኣካላትን ስለቲ ንወለድታት ውሕስነት ዝህብ ዝሰርሕዎ ዘለዉ ስራሕ መጒሶም ኣካላውን ኣእምራውን ህንፀትን ምዕባለን ዜጋታት ብሓፈሻ መንእስያትን ህፃናትን ተምሃሮ ድማ ብፍላይ ክረጋገፅ ተምሃሮ ብፍልጠትን ክእለትን ተኸስኪሶም ክዓብዩ ከምኡውን ዝምባሊኦም ዘለልዩሉ ዕድላት ክፍጠረሎም ናይ ኩሉ ኣካል ሕብረተሰብ ሓላፍነት ምዃኑ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ደቡብ መምህር ሃብቲ ዝግኪዳነ ገሊፆ
ممرعب تزجي كاب سلستك سب حمش تجون بيت عب كتما من دفرا بستخايدة مزازمي بهلا ونسبرتهم كنيت مهار الزبادو بابزو سمعقال فلتثن كلتن زعات غزيقا مفراي هقراوي عمام مخوانو بمقلاز اب ابيتا تمرتيز قما كلبات اب زمدايزي زت تبابع استواصو كمزلون حبيرو ابتي اب عصر تخلط الوسان زبات الزوبا دوبوب كاب ابيات التمرت الجميرو ببدرج جوخ كايد سنحو ذرات مهزون سنعان درامان تلهيتن عفشا وفلتتن كتعن كونغون كعصو مربب كعصو سكيعتن كعصو اقرن لعلي تشعات ميتي تمهار تساتي فام اتي كنا نعوتات تمهارن ابيات التمرتن شلمات بمعدالي تزازيمو ابزي خكاج زغنا ود الدراسة تعوت سبورتاويان ابتي دحري مززام عامت الثمرت قلتشان عصر شمتن عصر تتشعتن بدرجة هاقر زكاج سبورتاو كنت مهارة ايرتا كمزي ساتفو تفليت اللوم ازي دمس حفاش ايرترايو بسنكي زمناوي سرعه النبابرة دكسب لعلي حاد مليون زتفل لي عليه هيوتاويان كسنتو كم زخلو كيلاتات اكبابي اطنقام نساتهم قبل علي حمسة هجرات بالزكاير ومصنعتي قطبة نملنفع زكاير زلو ني اكبابي اب قمت الزيت ونطفتات اب اكبابي عبي هسيا يورد بمهلو ثم هيوتاويان اب زمسك اربع عمتات كيس انتو تسجي كم زلو افليطام زبزحو قدات نايتي ترئيو اتاخلتن كسدرز قمو انسا زقدا من مخانم اب تستخايد مصنعتي تتغي سلام اب اكبابي نايتن بقطبة زبلس اقا هجرات زنوبر هيوتاويان حلفتهم أبكالو تاقرات سنو بروكس كم زغلو بتوسها تحبيرو صعبينات نايتي بدرجة عالم تغسي تزولو كلمة واللوتي ني أكبابي أب قمت زيئتو اندستريا والصورة مخانو خقل السنحيو أب حيالها هاقرات زغسة تزولو علغلغ بارع شاكا هو ببلاو معبلن كال بهريا وحدقاتاتن ملكت كلماوي لوتي مخانوم بتدقاقامي خقل السنحيو منشرو شحلل مالت قرارو مس وعي مقبي ممقاب متأسار كمزلو كإلاثات ساينس تحبيرام اتوم كإلاثات أبزهابو حبريتا لعلسسة ديجري سنتيغريد زمو عايو مقبي زمقو بسبات بمنشرو نايم متحز زلعلة تخلو اللو ومتبهيلو لعلم قوت أكلات سب مالت لعل سلسان شو عتن ديجري سنتيغريد زوعي مقبي ممقاب نتعنا وهيوتات أب حدقة زوت مخانو تقالي زلوم ما أكلاي متن مقوت زلو مقبي خون مسته ني أكلات دك سب زبلس مخانو كي لا تتعنا يحبرو زي خبركم سمعتنا زينا كدمي مفصامو أرستاتو كدقملكم منستر زباو من محضر أبا تقبار استمحيش كراي نزي من برزق القل أبا يتزم الكت مقلس هيبو ديقا قحتي لاي منش استماي كتما باز عنا بتكبا بز سلاسلم عطاو مدباتن كم التوحيس تحبيرو مرقاس أكلاون أمراون وعلتات زيقاتات حلافنت كل أكل حبرة سب مخانو تحبيرو بسنكي زمنا وسرعة أن بابرا دك سبل على حد مليون عائلة هو تاويان كس أنتو كم زغلو تقليسو منشرو شحل اللي مالت قرره وعي مقبي مسم مقاب متأسر كم زلوك إلى ثات حبيرام زينا بزيف السام Thank you.